بابا گرو نانڪ سچي پاتشاهه جي پاڻ کي هر هڪ ڏينهن، هر هڪ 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 ڏينهن اسان کي پوتر ڪري سمجهايو آهي. ڪوئي ڏينهن اپوتر ناهي. ڪوئي ڏينهن اپوتر ناهي. سڀ سڀ ڀڳوان جا ڏينهن آهن. سڀ پوتر آهن. اپوتر ڪوئي به ناهي. ڪوئي ميرو ڏينهن ناهي، ڪوئي اڇو ڏينهن ناهي، سڀ پوتر ڏهاڙا آهن. جنهن جي اندر ۾ وهم ڀرم هوندا آهن، انهن جي لاء ڪارا ڏينهن ميرا ڏينهن شروع ٿي ويندا آهن. پر گرو نانڪ سچي پاتشاهه اوتار ڌاري آيا صرف و صرف اهو سمجهائڻ جي لاء ته پنهنجي اندر مان اهي وهم ڀرم ڪڍو. ڀڳوان نرنڪار جيڪا سرشٽي دنيا ٺاهي آ ان جا هر هڪ ڏينهن، هر هڪ مهينا، هر هڪ سال سڀ ڏينهن پوتر آهن، سڀ ڏينهن پوتر آهن. ڏسو ٿي سگهي ٿو توهان اسان مان سڀ امرت ويلي نه اٿندا هجو، سڀ. اٿندا هوندا جام توهان جا توهان جهڙا پيارا جام پر سڀ نه. پر جڏهن اهي گرو جي سنگت ۾ اچي ويهن ٿا پيا ته خبر آهي جنهن ٽائيم سنگت نوين بجي ساڍي نوين بجي رات جو به اگر ديوان سجي نه فل هال ڀرجي وڃي ته خبر آهي اهو ويلو به امرت ويلو بڻجي ويندو آهي. جپو ستنام شري. بس صرف ڀاونا بڻائڻي آ، ڀاونا بڻائڻي آ، ڪلاڪ مان گرو جي سنگت ۾ اچي ڪري ويهڻ لاء تيار اچي ويٺو آهيان، ائين سمجهه مان امرت ويلي ئي اچي ڪري ويٺو آهيان. جپو ستنام شري. ڪنهن جي جيون ۾ ڀاونائين منجهن جا ٻه هجن، ڪيرتن ٿين ٿا پيا، پاٺ صاحب ٿين ٿا ويٺا آهن، منجهن جا ٻه به ان جي لاء امرت ويلي جو ٽائيم آ. پر ڪنهن جي اندر ۾ ڀاونا پيار آهي ئي نه، ڀلي اهو امرت ويلو ٿئي، ان جي لاء امرت ويلو به امرت ويلو ناهي. اها ئي زندگي، اهو ئي ڪروڌ، اهو ئي ڪاوڙ، اهو ئي اهنڪار. بس گرو نانڪ سچي پاتشاهه جي هر هڪ ڏينهن کي پوتر ڪري ظاهر ڪيو آهي. ۽ گرو جا گرپرب ۽ تهوار. بس تهوار ٿورو گرپرب ته سٺي طريقي سان منايا ويندا آهن. چئبو ستنام شري. هي ستگرو جي ڪرپا ٿي آ جٿي ڪٿي باقاعده گرو جي گرپرب جي باقاعده هر هڪ گهر وارا سڀ گهرڀاتي ٻيا پريوار هر هڪ شهر وارا خيال رکندا آهن ڀائي گرپرب جو ڏهاڙو آ هي خيال رکڻو آ پر هاڻي ڪوشش ڪرو تهوار تي به پنهنجو ضرور ڌيان پابندي رکو. پوتر ڏهاڙا آهن شري رام جا، جڏهن 14 سال بن ڪٽي ڪري واپس اچن ٿا پيا، انهن جي جيون ۾ ته ڪا ڏک ناهي، ڪوئي تڪليف ناهي، رونق واڳي ساڳي اها ئي آهي. پر 14 سال کان بعد ۾ جڏهن پٽ اچي ڪري پنهنجي ماء سان ملي ٿو پيو ته پڇا ڪري ڏسو انهي ماء کان ته 14 سال ڪيئن گذريا ان جا هڪ هڪ رات. جپو ستنام شري. واپس آيا پيارن ديپ مالائيون ڪيون ديپ جڳايا جي جي ڪار ڪئي سمرن ڪئي ڀڳتي ڪئي سمرن ڪيا بندگي ڪئي پر گستاخي معاف. اسان جا هندو ڀائر ڪي ته وري ديوالي واري ڏينهن انهي ڏينهن به رعايت ناهي. انهي ڏينهن به رعايت ناهي. اڃا وري به شڪر آ اسان پاڪستان ۾ رهون ٿا پيا سمجهو بچيا پيا آهيون اڃا. هاڻي ڪجهه ٽائيم پهريون سروي ٿي انڊيا ۾ انڊيا خاص ڪري دلي بمبئي شهرن جي اتي شراب جا ٺيڪا ته ائين لڳل هوندا آهن هول سيل ۾ پر ڪوئي آيو سروي ته نڪتو ڪيتري شراب ڪيتري ڏينهن ۾ پوري سال ۾ ڪهڙي ڪهڙي ڏينهن تي وڌيڪ سيل ٿئي ٿي پئي. گوشت جا دڪان گوشت ڪهڙي ڏينهن تي ڪهڙي مهيني ۾ سال ۾ ڪيترا دفعا وڌيڪ سيل ٿئي ٿو پيو. جڏهن سروي ٿي ته خبر آ ديوالي کان هڪ ڏينهن اڳ ۾ ديوالي کان هڪ ڏينهن اڳ ۾ شراب جي دڪان تي باقاعده وڏيون وڏيون لائينان لڳل هيون. جيڪو ستنام شري دلي ۾ دلي ۾ انهي اچي پڇا ڪيو ڀائي اڄ ڇو رش ڇو آ؟ چي سائين ديوالي آ نه تنهن جي ڪري، هولي آ نه تنهن جي ڪري، هولي آ ديوالي آ. بس ٿورو پاڻ کي هاڻي تهوارن جي قدر ڪرڻي آ پاڻ کي. توهان جي چرڻن ۾ اسان جي وار وار نمشڪار آ. سڀئي منڊل گڏ ٿي ڪري توهين سيوا سمرن ڪندا آهيو. هڪ ٻئي سان بلڪل ويٺا آهيو. اسين وار وار ارداس ڪنداسين. گرو چرڻن ۾ اها پيار، پريم، ايڪتا باقاعده توهان جي شهر ۾ هميشه بڻي رهي. صرف توهان جي نه هر هڪ شهر ۾ اهو پيار، پريم، ايڪتا بڻي رهي. هميشه بڻي رهي. بس. تهوارن جو به اسين جتي اسين خيال قدر رکنداسين، ستگرو سچي پاتشاهه خوش ٿيندا ته واقعي جيڪو اسان چاهيون پيا ته سڀئي پوري مخلوقات سڀ گڏ ٿي ڪري نام جپن سيوا سمرڻ ڪن، جيڪو ستگرو چاهين پيا جو جڏهن ستگرو ڏسن ٿا پيا ته گرو نانڪ ديو مهاراج خوش ٿي ڪري پوء آسيسان ڪرن ٿا پيا، لک خوشيان پاتشاهيان جي ستگر نظر ڪري. ته گرو نانڪ ديو جي مهاراج سنسار ۾ دراصل پيار کڻي آيا. بس مان وري دهرائي وڃان، وري وري مان ڪجهه ڳالهيون وري رپيٽ ڪري وڃان. پرشاد وٺو، ٻئي هٿ وڌائي ڪري وٺو، شڪرانا ادا ڪري وٺو، ڪوئي زياده ڪوئي گهٽ وٺڻ جي ضرورت ناهي، جيڪو به ملي آرام سان ويهي ڪري وٺو، آرام سان ويهي ڪري وٺو، سڀ شيء گرو جي در تي ڪنهن ساچي صاحبا ڪيا ناهين گهر تيري، گهر تا تيري سڀ ڪڇ هي جس ديهي سو پاوي. هي گرو جا پيارا توهان جا پيارا هي شعر وارا ٻڌائين پيا اڃا. گرو جي سنگت چي ايتري سنگت باقاعده گرو جي ڪرپا سان اچي پئي سڀ ڪم هر هڪ منڊل هر هڪ شهر واسين جي گرو جي سنگت جي سڀني انهي سهيوگ سان ٿئي پيو پر ايتري سڀ ڪجهه هوندي به کوٽ ناهي اڃا هر سال واڌ آ اسان وٽ. هر سال واڌ ته پوء گرو مهاراج ڪرپا ڪرن. هي پيار جا رشتا پاڻ ۾ جٿي گر سنگت سان شيروارسين سان بڻيا رهن ته پوء اهي پيار جا رشتا گرو سان به بڻيا رهن. وار وار گرو چرنن ۾ ڀائي صاحب ڀائي گرداس صاحب جي چون ٿا پيا ڪلجگ بابي تاريا ست نام پڙ منتر سنايا. سچي نام جو تون جپ ڪر سچي نام جو سچي اتي ست معنيٰ سچ سچ معنيٰ نرنڪار. نرنڪار جي نام جو تون جپ ڪر، ڪلجگ بابي تاريا، ست نام پڙھ منتر سڻايا، ڪل تارڻ گرو نانڪ ڪل تارڻ گرو نانڪ. ته پوء ڀائي صاحب ڀائي گرداس صاحب جي وار سڀئي ملي ڪري پڙهايو جي.